أب كفلة كتما سمين نابقالس نمخاد زوسونو من أسي زد تبابع مدرخ تخايدم أت مدرخ نتوم زوسونو من أسي نمتبعن كالوت نابتقالس زيت تنبرو من أسي نمل علن زعلمن تخون عبت مدرخ ترخيبهم زوسونو من أسي صلات حزب تግራይ ንምጥፋእ بحتاوي መማረጺ ተቃሊስካ ሓድነትካ ሙና ኒሎም ያው ትሕት ዕድመ ልዕል ዕድመ አረጋውያን ይብላ ናሽተይር ኩሉ ደፊርዎን እዩ ያው ኑር ስለነ ይፈልጥ ማለት እዩ ዝሮ ደቂ ኣንስትዮ ጓል ተንሲት ክብርቲ ያለን ሓስበዋየ ብዖም ደፊሮም ኣለው ሕዚ ግን ዳግም ንኸይድገም ሓሪነ በዋየ ወጸለኹ ያው ነቶም ናይ ቅድሚ ሕዚ ነበሩ ወለደይ ዝኸርዓሎም ጀጋኑ ማለት እዩ ክመስልልኒ ነዞም ሕዚ እውን ቅድም ኢሎም ወጽዮም ናብዛ ደረጃ እዚኣ ዘብቁዕና ማለት ሕዚ ኣነ ብዙ ከተማ ኮይነ ዝውስን ዘለኹ ትማል ግን ያው ፍቆዶ ጎቦ ፍቆዶ ሩዋ ኣበየለው እናበሉና ኸዱ يوم تصمبيرهم نحن قلنا بهذه أو كتما خوينا إن بصبغ استينا هو سلنا بسرعة وزحلو مالتي. أو تناي كتما سرحتي بخالت كتكا بعيدولو نحن قلنا برخوريدنا ثم محزوس ناس جور وزلو خنجبرن قديتنا هنواتان. ورورتي فاششتاوያን ሓይልታት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘብጽሕዎ ጨፍጫፍ ዳግም ንኸይፍጸም ነዞም ጸላእቲ መሊኻ ንምቅባጥ ኩሉ መንእሰይ ክኸትት ከም ዝግባእ ተዛሪቦም ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ታሪኽ ንኸይድገም ያው ንኸይምለስላ ኩላና ደቂ ኣንስትዮ ክንዕለም ክንጋደልኒ ኢና ኢለ ሓስበዋየ ክሳብ ሕዚ ግን ክንጸንሕ ይግባአና በተዘጋጠመ ማለት እዩ ቀድም ኢልና ክንወጽእ ይግባአና ኣብዝስ ክንህሉ ይግባአና ግን ኦረዲ ኮይኑሎ እዚ ኮይኑሎ ማለት እዩ ሕዚ ግን ያው ኩላና ወሲና ክንወጽእ ኣለና ኩናት እዚ ዕድሚኡ ክሳብ ዝነውሐ ስቃይ ህዝቢ ትግራይ እውን ናበዝሐ ከም ዝኸይድን እናተበሳበስና እናተዳኸምና ናይ ምግባር ዓቕምና ናይ ምስራሕ ዓቕምና እናተዳኸመውን ክኸይድ ስለ ዝኾነ እዚ ፈሊጡ መንእሰይ ኩሉ ክስለፍ ኣለዎ ክሓፅር እንድሕር ኮይኑ ትኹይናት ኩሉ በብዝኸኣሎ እጃም ኮፊ ናብ ሜዳ ብምኽታት መንግስቲ ትግራይ ኣብ ዝቕመጦ ቦታ ኮይኑ ዝግባእ ዓቕሚ كوف اللو متحابريت كوميتي مخته كفله كتما سمين ويزرو إلساون أبزا فتانيتوان كم تلمود من أسي أسراياتهم وحواتهم من تسعيبهم مسرع سراوي التقراي نخملقو نابتقالسي بونن حرانن كوحزو يقبايلن تفت جنبار زلو جاغان حواتنا زهو زلو ملأختي تصبق ملأخت الناس معنا كنحجزهم يقبا مسرع نبري يقبا حزن نايت حدا زي كورة تقالسنا كلاتنا يدخون بفلا عد مسبق لنا كاب 10 تسكاو 4 عد مزلنا من العالم يمدلينا زهلو انت زهلو حزي زخون يكون حساب زخون يكون حتو العلهلونا نا يخون زوسون مناسي حواتنا ونلو وزي جنازي وسنا ونلو تبكتما تسرح وزلكم جغرنات افتعوت افت جنبار ون كدغم انتي احواتنا ون كالي مبرس لزليوم كخدوم انتي انت يلينا حزي وسينا مخاد